یہِ حظ چھُ اَسہِ ووت واریاہ کال یِمن وَنان ڈرین کٔرۍ تو ڈرین کٔرۍ تو اَسہِ چھُ پیٚوان آب مٔنٛزۍ حظ پَکُن، موموٗلی روٗد چھُ پیٚوان اَسہِ چھُ آنٛگنن منٛز آب اَژان حظ، یَتھ حظ ییٚمہِ ساتہٕ روٗد چھُ پیٚوان گٲنٛٹہٕ أکِس دۄن گٲنٛٹن چھُ روٗد پیٚوان، یہِ چھُ مطلب أسۍ اَتھ منٛز ہیٚنہٕ یِوان، ییٚمہِ ساتہٕ زیادٕ پیٚیہِ حظ پَتہٕ چھُنہٕ أسۍ ہیٚکان یَپٲرۍ پٔکتھٕے حظ، پایدٔلۍ پَکن والٮ۪ن چھُ بِلکُل مُشکِل گژھان حظ. یہِ چھُ مان اِندرا گاندھی روڈ ییٚتہِ چھُ بِلکُل سۭتۍ حظ، یہِ گٔے سٲنۍ حالت، کیاہ وَنو أسۍ. أسۍ چھِ یِہوے مُطالبہٕ کران کہِ تُہنٛدِ وَساتہٕ یہِ ڈرین گٔژھ نیرٕنۍ تہٕ اَسہِ مِلیو راحت حظ. آشِق حُسین بٹ نادِر گُنٛڈ پیٖر باغ الفضل کالنی، نادِر گُنٛڈ یہِ حظ یہِ راستہٕ نادِر گُنٛڈ کہی ہے، مگر ہم تو یہاں میں 20 سال سے یہاں سن رہا ہوں، آج نکلے گی اگلے سال نکلے گی 2000، مگر میں تو سمجھو میں بھی اب بوڑھا ہی ہونے والا ہوں، مگر ابھی ڈرین کا نام ہی نہیں ہے کہیں. کیا مشکلات آتی ہے اس وجہ سے؟ یہ تو خود دیکھ رہے ہو آپ، کیا ہے ابھی تو کچھ پڑھا ہی نہیں ہے، تو آپ نے دیکھا دریا یہاں ہو رہا ہے، اب تو لگتا ہے کشتی لانی پڑے گی آپ لوگوں کو وہاں سے، تب تو ہم یہاں آر پار جا سکتے ہیں. نہیں بات صحیح ہے جب آپ بولتے ہو کہ یہاں جب آپ کنٹینیو پڑے گا، یہ تو آج تھوڑا سا ایک دو گھنٹے کا پڑا ہے، آپ نے دیکھا اس کی حالت کیا ہے، جب تو جب برا کنٹینیو پڑے گا پھر ہم کو راستہ ہی چینج کرنا پڑتا ہے، کریں گے کیا. اب آپ کا کیا کہنا ہے اس بارے؟ ہمارا تو کیا کہنا ہے، تو کیا گورنمنٹ کو گورنمنٹ اندھی ہے کچھ، خالی ووٹ مانگنے آتے لوگوں کو بیوقوف بناتے ہیں، یا تو ہم بیوقوف ہیں، اصل بات تو ہم ہی بیوقوف ہیں، ان کو ووٹ دیتے ہیں ہم، کیا ان کی تو آنکھیں نہیں ہیں، ان کی آنکھیں کھلی نہیں ہے، یا تو آنکھیں لگتا ہے ان کی آنکھیں یہاں آ کے ہی وہ بند کرتے ہیں، نکلتے ہوائی جہازوں میں آتے جاتے ہیں، ہاں ہاں یہاں بولتے ہیں، لوگوں کو بیوقوف بناتے ہیں. دیکھو یہاں حال دیکھو خود ہی کیسا کیا ہے، اس سال ہم نے دیکھا یہ نکلے گی سپٹمبر اکتوبر میں، اکتوبر جب ختم ہوا بولتا ہے نومبر اینڈنگ میں، اب دسمبر بھی آ گیا، اب میں نے کل سنا کسی سے مارچ اپریل میں نکل جائے گی، اب سال سال تو ایسے ہی بیت جاتا ہے. کہتے ہیں برف گرنا خدا کی طرف سے ایک نعمت ہوتی ہے، لیکن وادی کشمیر میں کچھ ایسے علاقے بھی ہیں جن کے لیے یہ نعمت پریشانی کا سبب بن جاتی ہے. جی ہاں بالکل، جہاں پر ابھی ہم کھڑے ہیں پیر باغ کا ایریا ہے، یہاں پر لوگوں کا یہ ماننا ہے کہ ہلکی بارش گرنے کی وجہ سے ہی ڈرینیج کا ایشو سامنے آ جاتا ہے، اور آنے والے دنوں میں یہ ایشو اتنا بڑھ جاتا ہے کہ لوگ گھر سے باہر بھی نہیں نکل پاتے ہیں. اب دیکھنا یہ ہوگا کہ سرکار اس پر کیا توجہ دے گی، اور آنے والے وقت میں ان کی مشکلات کا حل ملے گا یا نہیں ملے گا. گلستان نیوز کے لیے کیمرہ مین سمیر وانی کے ساتھ میں ساحل بٹ.